سلام عزیز همشهری‌لر، هر واختینیز خئییر اولسون. 3-4 گون بوندان اؤنجه بو مکاندا بیر ویدئو چکیب اینستاگرامدا پایلاشدیلار. اردبیلدن حؤرمتلی قوناغیمیز گلیب موغانا، اردبیللی قارداشیمیز. و گلیب بورادا دئییر کی، بورا چهل‌پیله‌دیر. او روبرو دا باکودور. اؤزو فارسی دانیشیر. ایسته‌دیم او قارداشیمیزا دئیم کی، بیرینجی موغانا گلیبسن اردبیلدن، ائله تورکو دانیش. چوخ دا گؤزلدیر دیلیمیز. ایکینجی، بورا چهل‌پیله دئییل، بورانین آدی قیرخ‌پیله‌دیر. اوچونجو ده روبرو باکو دئییل. اورا آذربایجان اؤلکه‌سیدیر. نئجه بورا ایران اؤلکه‌سیدیر، اورا دا آذربایجان اؤلکه‌سیدیر. خواهشاً بیر مکانا، بیر یئره گئتدیک، اورانی بیر بالاجا آراشدیراق، سونرا گئدک اورادا فیلم چکک. یاشاسین ایرانیمیز، یاشاسین اردبیلیمیز، یاشاسین موغانیمیز.